السلام علیکم ویور، میں تہاݙے کنے امید کرینداں تساں سارے خیریت نال تے عافیت نال اللہ دی حفظ و امان دے وچ ہوسو، جتھاں وی ہوسو تے خوش خرم ہوسو۔ ویور، میں تہاݙا ہوسٹ محمد لقمان تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے ویلا چھوہر۔ ویور، میکوں حیرت تھئی ہے، وݙا سارا تھی کے تے سلائیڈ تے ٻیٹھے، دڑیا ٻیٹھے۔ ساݙے کیتے بݨیندے جو نہیں، اساں کیا کروں؟ ساݙے کیتے کوئی بݨاوے نہ، گراؤنڈ بݨیندے نہ کجھ، پچھے اساں جھولے ہی کھاوݨے نہیں ہے۔ ہݨ اے کھاندے پئے۔ کیا بات ہے۔ اے سٹائلش سلائیڈ ہے تے ݙکھائے دبک تھیندے بندہ۔ اے وکھرا تے منفرد قسم دا جھولا ہے، کیونکہ رسک بندے کوں گھنݨا چاہیدا ہے۔ ہاں، زندگی رسک کائنی تاں کجھ کائنی۔ اتے پئے ہوں۔ بچائے صحیح میکوں۔ ݙیکھ ولیٹے کھاندا، جیویں نانگ ولیٹے کھاوے۔ ویور، ایں کنے ہݨ پچھدے سے، ایں جھولے تے کھادن، کیا مزہ وی ہے کہ نا؟ مزہ تاں ٻہوں ہے، تساں ہی ہک واری ازما کے ݙیکھو، چس آندی ہے وݙی۔ جیڑھے ڈھاندے نا بندہ تاں چس آندی ہے۔ ویور، اے موگیاں آلے جھولے ہن تے موگیاں آلے سلائیڈاں ہن تے ݙیکھو ویور، اے چڑھدا پئے چھوہر۔ میں چڑھدا پیاں، ول آواں تاں میکوں ہݨے ݙکھائے، ول آساں۔ امید کافی ہے، ݙیکھو لڳدا تاں نہیں۔ بائے بائے، ہݨ میں اڳتے ٹردا پیاں۔ ویور، تساں ݙیہدے پئے وے موری آلے جھولے دے وچ وڑیا ٻیٹھے تے بائے بائے، ہݨ میں اڳتے ڄلدا پیاں، ݙیہدے وے میکوں۔ ہݨ آ ڳیا، ہݨ اڳلا مورا ایݙے کے آلا ہی وے، بڑا ڈینجرس ہی وے، تساں آؤ ازماؤ ݙیکھو، ایندے وچ ٹھڈی ٹھڈی ہوا آندی ہے۔ میݙے انہیں کجھ سکھے کرو، ایں موری اچ میں ول آیا، اتھاں ایویں ٹھڈی ٹھڈی ہوا ہے جیویں اے سی نہیں ہوندا۔ تہاݙے گھر شاید نہ ہوسی، اتھاں آؤ تے صحیح ازماؤ۔ ایݙے ہݨ میں اتھوں آندا پیاں۔ اے ویور، اے تہاکوں سارے منظر وی ݙکھائے سے۔ اے موریاں دے وچ چھوہر اے پیٹھا وی ہے۔ ات ڳالھوں پیٹھے کہ لوگ آہدن اے یار اے ڈینجرس ہن، کوئی ڈینجرس کوئی نہیں، کجھ کوئی نہیں۔ بندے دا بس تھوڑا ہک دل مضبوط ہووݨا چاہیدا ہے۔ تے انسان ہمت نہ ہارے، کیونکہ انسان دی اے عظمت دے خلاف ہے۔ انسان اگر کہیں کم کنے ݙرسی تاں ول او کم کیویں کریسی؟ ویور، میں تہاکوں اے ݙسینا پیاں، کوئی وی کم ہووے اوندے وچ حصہ گھدا کرو، بھاویں مشکل کم ہووے کوئی وی، جے تاں حصہ نہ گھنسو تساں کامیاب کیویں تھیسو؟ ویور، اے ہݨ ٻئے جھولے تہاکوں ݙکھائے سے، اے ہݨ پوڑی آلا جھولا ہے، ایݙو میں چڑھساں پروں لہہ آساں، ݙیہدے پئے وے، اے ݙیکھے چڑھدا پیاں ہݨ۔ ݙیکھو اپݨے اکھیں نال لہہ آیاں۔ ویور، اے بزرگ چاچا ہے جیڑھا اپݨے ٻال کوں اڄ کیونکہ اتوار دا ݙیہاڑ ہے تے جھولے کھویندا پئے، مختلف وزٹر وی آئے ودن ویور، تے ٻال ݙیکھو کتنا خوش ہے ماشاءاللہ۔ تے ہݨ اے سئیں چھوٹا معصوم ٻال وی آ ڳئے، جیڑھا تساں اے ویڈیو دے وچ منظر ݙیہدے پئے وے۔ بائے بائے۔ اے ویور، تساں اے ٻال ݙیہدے پئے وے جیڑھے جھولدے پئن تے خوشیاں منیندے پئن، کیونکہ اڄ اتوار دا ݙیہاڑ ہے۔ اتوار جیڑھا ہوندے نا، او چھٹی دا ݙیہاڑ ہوندے۔ ٻہوں ٻال خوش ہن اڄ۔ ݙیکھو، اے ٻال وی ٻہوں خوش ہے، کیونکہ اتوار دا ݙیہاڑ چھٹی دا ݙیہاڑ ہوندے۔ ٻالیں کیتے تاں ایں کنے ودھ کے کوئی ݙیہاڑ ہوندا ہی کائنی۔ ویور، یقیناً اے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ السلام علیکم ویور، اے تساں ݙیہدے پئے وے، اے انہیں دا ناں پچھسوں ٻالیں دا جیڑھے ٻہوں ہی خوش ہن۔ نکی، تیݙا ناں کیا ہے؟ دعا۔ اے ایندا جیڑھا اے چھوٹی ٻال ہے، ایندا ناں ہے دعا فاطمہ۔ تے ݙوجھے نمبر تے جیڑھا اے ٻال لکیا کھڑے، ایں کنے پچھدے سے۔ تہاݙا ناں کیا ہے چھوٹو؟ مدثر۔ ایندے ناں مدثر ہے۔ تے تساں کیا کرݨ آئے ودے وے اتھاں؟ اساں جھولے کھاوݨ۔ اے ویور، انہیں دے آکھݨ دا مقصد اے ہے، اڄ اتوار دا ݙیہاڑ ہے تے چھٹی دا ݙیہاڑ ہے، اساں جھولے کھاوݨ آئے ودے سے۔ ساݙا اڄ تونسے شریف دے وچ پہلا ولاگ ہے تے اساں ہے کہ چلو اساں اپݨی ویڈیو ہی بݨا گھنوں، ولاگ وی شروع کر گھنوں۔ تے اے تریجھے نمبر تے جیڑھا ٻال ہے، ایندا ناں وی پچھدے سے۔ محمد امین۔ محمد امین، ایندا ناں محمد امین ہے۔ ویور، اے ݙیکھو کتنا خوبصورت ٻال ہن تے چھٹی دا ݙیہاڑ ہے، ات ڳالھوں اے وزٹ کریندے ودن، ٻال کتنا خوش ہن، کیونکہ چھٹی دے ݙیہاڑ دے وچ ٻہوں وݙی خوشی ہوندی ہے۔ ویور، اے جیڑھا معصوم ٻال ہے، ایندے کنے، اے جیڑھا مچھیں والا معصوم ٻال ہے، ایندے کنے ایندا ناں پچھدے سے، اے کیوں آیا ودے اتھاں؟ میݙا ناں ہے محمد سلیمان، میں اتھاں گھمݨ پھرݨ کیتے آیا وداں۔ اساں تونسے پہلی واری آئے ہیں، اساں کہ چلو کمال پارک وی ݙیکھ گھنوں۔ ٹھیک ہے۔ تے اساں اپݨے ویور کوں وی مطلب منفرد جیڑھیاں مختلف چیزاں بݨایاں ڳئن، انہیں دا وی وزٹ کرواؤں۔ الحمدللہ ویور، چلو اساں وی اپݨیاں پراݨیاں یاداں تازیاں کر گھدن، اساں وی جھولا جھولدے پئے سے، کیونکہ اساں جیڑھے چھوٹے ٻال ہوندے ہاسے، اوں ویلے ساکوں بڑا شوق ہوندا ہئی۔ اساں اپݨے والدین کوں، اپݨی اماں کوں، اپݨے وݙے بھیݨیں بھراویں کوں بڑی شدت نال تے بڑے ہی رس ویندے ہاسے اگر ساکوں او پینگھ نہ اݙ ݙیون ہا۔ الحمدللہ اساں اپݨیاں پراݨیاں یاداں تازیاں کیتن تے اساں اڄ پارک دے وچ ڳئے سے تے مفت دے وچ جھولے کھاندے پئے سے۔ ویور، ٻال وی اے پرسانگ آلے جھولے دے وچ مطلب ایہو کیتی پئے، ہتھ گݙائی پئے ٻال۔ ویور، اے تساں سارے ݙیہدے پئے وے، ٻال ہݨ چڑھدے پئن۔ اے بزرگ اے اپݨی پوتری کوں کھݙاوݨ آئے ودے۔ ماشاءاللہ کتنا ٻال اڄ خوش ہن ویور۔ اڄ اساں کمال پارک دا وزٹ کیتے تے تہاکوں کمال پارک دا ولاگ ݙکھائے سے۔ ٻال ݙیکھو، اے ٹنگیا ٻیٹھے، نہ ہݨ لہہ سڳدے تے نہ ہݨ اتے ٻہہ سڳدے۔ الحمدللہ اڄ چھٹی دا ݙیہاڑ ہے تے اتوار دا ݙیہاڑ ہے۔ اے سارے وزٹر اپݨے ٻالیں کوں، کیونکہ چھٹی دے ݙیہاڑ دے وچ جتنا وی عملہ، سرکاری عملہ ہوندے یا پرائیویٹ عملہ ہوندے، انہیں کوں چھٹی ہوندی ہے ویور۔ تے بزرگ اپݨے ٻالیں کوں، ننھے منے پھولیں کوں تاں اڄ وزٹ کرواوݨ آئے کھڑن۔ اے کتنا ہی معصوم ٻال خوش ہن۔ انہیں کنے ہݨ اساں انہیں دا ناں پچھسوں۔ السلام علیکم۔ اے سب توں پہلے ایں ننھی منی ٻال دا ساکوں ناں ݙسیسو۔ عائشہ بی بی۔ اے ایندا، ایں ننھی منی پھول، اے جیڑھی خوبصورت پھول ہے، تے انہیں دا جیڑھا ناں ہے نا، او ہے عائشہ بی بی۔ ݙوجھے نمبر تے ساکوں چھوٹے ننھے منے ٻال دا ناں ݙسیسو سر۔ محمد مزمل۔ اے ایندا ناں ہی وے محمد مزمل۔ ݙیکھو ویور، کیسے خوبصورت ٻال ہن۔ تے اڄ چھٹی دا ݙیہاڑ ہے، ٻال وی ٻہوں خوش ہن، کیونکہ والدین کوں چاہیدا ہے کہ او اپݨے ٻالیں کوں آؤٹنگ کرواون، سیر و تفریح کرواون، کیونکہ انہیں دے جیڑھے مینٹل لیول ہوندن نا، او بڑے تیز تھیندن، کیونکہ ساری ݙیہاڑ ٻال پڑھدن، کیونکہ پورا ہفتہ ٻال پڑھدن، محنت کریندن، کیونکہ تھوڑا پریشان ہوندن۔ جی، منفرد اگر خوبصورت چیزاں ٻالیں کوں ݙکھایاں ونڄن، مختلف قسم دے اگر وزٹ کروائے ونڄن، تاں ٻال بڑے چاق و چوبند رہندن، خوش رہندن۔ ویور، میں تہاݙے کنے امید کرینا تہاکوں اے ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی یار۔ اگر اچھی لڳی ہے تاں ضرور ہی ساݙی ویڈیو کوں لائک he کریسو تے شیئر ہی کریسو تے کمنٹ سیکشن دے وچ اپݨی محبتیں دا اظہار وی کریسو تے ساݙے یوٹیوب ویلا چھوہر کوں وی سبسکرائب کریسو۔ تے اس توں علاوہ میں تمام والدین کنے گزارش کرینا کہ اپݨے والدین کوں منفرد دلکش مناظر ݙکھائے ونڄن تاکہ خوش رہون۔